قیلیاس جنت چ لائے ویندن بتول کو دیندن بھائی تو کیر ماں مرہم بنا کے تواڈے آنسو پتر حسین دے زخماں تے لیندی ہے سارے زخم مچ ویندن دو بچ ویندن پوچھ دیئے شبیر مرہم ڈھیر آئی زخم بچ کے رو کیا دے اما ایک اکبر دی برچی دے دعا زینب دی چادر دے اے او زخم انہاں نو 40 سال میرا سجاد پانی نہیں بلو وے دھیاں دے پردے میں بھیڑی دے نصیب ہر عزادار دی اک سردار صاحب وس پئی میں غلام باس ایک منت میں ہر ممبر تے کر رہے ہیں پردے جتنیاں بیٹھیاں کوئی میری بھیڑیاں کوئی مامن اے مجالس ڈاہ تک ہائی حسین نال محبت چاچا بزرگ عزادار ڈاہ محرم تک محبت آئی حسین نال تو سا گھر امام زمانہ دے حوالے کیتن دیاں بھیڑی نال لے کے گھراں کو تالے مار کے تو سا سہائے حسین کو جو بھیڑی نن رو سکیاں تو سا رو کے ثبوت دیتا ہے یار زمانہ پریشان ہوئے بھئی اس قوم کو چند کیا یاد آن دے جو گھراں کو تالے لا کے دیاں نال لے کے بارگاہ میں چھ زمانہ اعتراض کردا نا بھائی جان 11 محرم تو لے کے 8 ربیع الاول تک جتنی مجلساں نے بھیڑی دے چھڑیاں اے ماواں دے چھڑیاں ایک منت جو سیدہ دیاں کنیزن علی دیاں کنیزن جڑا شبیر دی مجلس وچ ٹریاں کرو انہاں دیاں خاص کر بھڑکیلا لباس نہ ہوئے کوشش کرو جو سیاہ لباس نہ لاؤ تو ہی منت کرے سا جیڑیاں سیدہ دی کنیزن زیور سونے دے پا کے نہ آئیں 3 منت کرے سا جو بغیر چادر دے نہ آئیں چونکہ آلیہ دے برکے کو رو رہی ہیں زیوراں دا اس تو روکم جو او پہلے آ باندھی ہے جو شام وچ لوہے دے ہندا رہ میں نو کراں بھائی نزاکت جڑا وین ہے اے جنگ ہے تڑے مزاج تو میں واقف ہاں میں کوشش کردا میں عزاداراں دے آنسو مکانی بن کے ڈھیر پینا چونکہ اے فن نہیں اے خیرات ہے جتنے ماتمی مومن ملن آقا نے بھائی جان بازار دے دکھ سنا تے او دکھ سنا جو یاراں نو این گزری ہے جویں لگدا ہی کچھ نہیں تو سہائے کیتی ہے جواناں ہائے کیتی ہے باہر بیٹھے بندیاں تو لائے کے سامنے والے آخری بندے تک پردے دار ماما بہنا بیٹھیاں جوان بزرگ میرے بھائی گل سمجھ آ ونجن جڑے سفید ریش بیٹھے ہو بستر تے لفظ یاد آسن تے یک وضو کر سن وین مرد نہیں کر دے جڑے چھوٹے بچے جوان میرے بھائی بیٹھے ہو یار جھانگے وین مستوراں کر دیا میں گل فطرت دی کر رہا جڑے سفید ریش بزرگ بیٹھے ہو مالک میرے بھائی کو سردار صاحب کو کلی صحت دے وے بہت عزادار گھر تو میاں صاحب ایکسیڈنٹ ہوندن ہاتھ سے ہوندن یا موت حق کے کہیں دا وعدہ آ جاوے بڑھڑا ٹورے جوان ٹورے تو آدھے سادھے گھر رہے چھ جدہ جنازہ آندے پوتر بھرا رشتہ دار چپ کر کے حوصلے چھ رہندن پہلے مرد نہیں روندہ برا دی لاش تے بھیڑ آوے او جتنی گلاں کرے او کو ساڈی جھنگ دی بولی چ وین آ دن مثلا حادثہ ہو جاوے نا تے بھیڑ جنازے دے کول آ کے اسی پتہ نہیں کہیں ہاتھ پیر جوڑے پتہ نہیں تسا اسے کہیں پانی دیتا میں کول اے جتنی گلاں بھیڑ کرے سی دنیا داری دی او کو وین آ دن میں ممبر تے کھڑوتا اے غلاف وچ میرا ہاتھ ہے
مزدور بھراٹ ہو رہے نا غریب 400 دا مزدور ہوئے تے گھر آوے نا حادثے دی موت تو بعد جنازہ بھین ایڈے اوکھے وین کر دیئے یا خاندان دا کوئی بزرگ چاچا دھیاں دے پردے ہونی یا کوئی معتبر بزرگ مستور ہاں نہ لیسی متھا چمسی تسلی دے کے او کو چپ کراون دی کوشش کر سن ماما بھیڑا سید آدیاں بھیڑی کو پرچاون تو سویں دیاں 40 دی ہر گل لگ سی مطلب کہ رشتہ دار دے گل وچ بھائی پائیاں سن دیر رشتہ دار آئیاں پھپھی دے ماں دے کہ بھیڑ دے کہ رشتہ دار دے ہر دے گل وچ باہ پا کے بھیڑ وین نواں کر سی میرا نواب بھرائی میرا امیر بھرائی میرا تسا مارے تیریاں میرے گھرے وچ بھیڑی بہ کے ایک وین دوبارہ نہیں دورندیاں تے نو بھرا بے کفن ہاتھ پسے گردن سجاد نو کھڑیا دیے پوچھ دے میں ایک ایک دا نام چاہ کے رو لو اجرکم یا سیدہ اجرکم یا سیدہ میں اپنی گل کیتی ہے اپنے گھراں دی گل بھیڑاں دے نصیب ہو علی دیاں جائیاں تیرے وین قبول کرن تیری عبادت ہو گئی شال آنسو بتول کو قبول ہو میں بھلا ہوئی دھیاں دے پردے ہونی شالا ناموس تا درد نہ دیکھو جتنے ہائے کیتی ہے مالک ہر شریف تی دھی دے نیک نصیب بناوے 40 دی بھین رون دی وین نل وین نہیں ملدا ایک ایک وین دی اجازت ملی علماء تو پچھائے یار جند تے یقین ہوئے بریدوان نے لفظ آکھن ٹھیک آکھے بابا مرہوم پڑھدا ایک ایک بھرا دا ایک ایک وین نس کیتا جو سجاد دی کن تے سرخ پسینہ ظاہر ہوئے ادب دی دھرتی ہے نا اس لیے بھیڑی دے دل بھراواں دے حق نازک ہوندے زخمی کنا علی حسین دی دھی عالیہ دا دامن پکڑ کے دیے تیرے مارے گئے تو موئیں کو پئی رونی جے میرا سجاد مر گیا تیرے نال بازار وچ کہہ رونا بھیڑ دے نصیب ہوں گے اولاد دی زندگی ہوں گے دیاں دے پردے ہوں گے چلا اپنے دے غم وچ کدی ہائے نہ کرو بھلا ہوئے حسین دی ماں تے وین قبول کرے مالک حاجتاں پوریاں فرماوے کوئی مقروض ہے تاں باہرواں غائب تو قرض ادا فرما کوئی مومن بے روزگار ہے تاں مالک روزگار عطا فرما میرا بھائی ریاض بیمار ہے بھائی قیصر دی والدہ بیمار ہے مالک شفائے کلی عاجل عطا فرما یار منگیا کر اکیڈے کریم میں ڈٹھا جتھے ہی پڑے بندے جنازے کل 100 حاجت منگ دیں اور پوری آن دیں اولاد نہ ہوئے تا پینگا حلامنا کوئی قیدی ہوئے تا جنا وفا دے قرآن دے دکھ پڑھیں دے رہن بندے میں منتا منین دے لچھے تو سبھی اللہ کے کوئی نہ کوئی سعودہ ہی کرنا ہوں دے حسین کل منگ دیں ہر تاجر شاید سستی لائے کے مانگی بھی چھیں دے کوئی ایڈا کریم اکبر دا بابا خریدی مہنگی ہے ویچی سستی ہے ایک آنسو کے عوض ملتا ہے گھر فردوس کا کس قدر حسین نے جنت کو سستا کر دیا منگ لوی یار آنسو منگے کر میں فرمان پڑھے بھئی جدہ دعاواں قبول نہ پئی ہوں دیوں میں بندہ ایک دعا تکراری ہوں دیئے بار بھیڑی دے نصیبوں میں جتنے میرے جوان بھائی بیٹھے جوان بھائی جن فطری اوکھا روندا جوان کو رومن نہیں آندا مستور بڈھڑا جلدی روندا دل نازک ہوندا بچہ جلدی روندا جوان دا دل سخت ہوندا اوکھا روندا جے رو پوے تے 40 سال خون روندا اے جڑا 7-8 دی مجلس دا اہتمام ہے اے اس امام واسطے کرایا جا رہا ہے جندی مقتل ہر بازار دا موڑ بنے اور یقیناً مرد ہیں بہ کے جلے تو ہائے کر دیں تو گریہ کر دیں تیرا شکریہ یو رت رومن والا امام کر دے جد ماما بہن کرلا کے وین کر کے رو دیا اس جلے حسین دی زخمی کرنا لی جی شام چوا لیا اور معصوما تو پوچھ دیے حسین دی دھی پوچھ دیے پھوپھیاں میں سارے کے لگ دیں جڑے اچھے وین کر کے ماتم کر کے پھر ہوندے اس حد کے لگ دین معصوم ہے تیرے بابے دے عزادار
ਅਮੋ ਸਲ ਕਿੱਥੇ ਹਨ ਜਲੇ ਬਾਬਾ ਮਰੀਨਰ ਭੈਣੀ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਮਾਂ ਪਿਓ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰੇ, ਅਲੀ ਦੀਆਂ ਜਾਈਆਂ ਤੁਹਾਡੇ ਤਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਉਤਨੀ ਦੇਰ ਮੈਂ ਜੰਨਤ ਚ ਨਾ ਵੈਸਾਂ ਜਬ ਤੱਕ ਇਹਨਾਂ ਮਾਤਮੀਆਂ ਦੀ, ਇਹਨਾਂ ਰੋਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਮੈਂ ਸ਼ਿਫਾਤ ਨਾ ਕਰ ਸਾਂ। ਇੱਕ ਸੱਤਰ ਮੈਂ ਵਸਦੇ ਵੇਲੇ ਦੀ ਔਰ ਗੱਲ, ਚਾਚਾ ਜੀ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਤੁਸੀਂ ਹੱਕ ਅਦਾ ਕੀਤਾ, ਪੜਦਾ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਪਿਆ, ਲੇਕਿਨ ਹੱਕ ਪੂਰਾ ਸੀ। ਮੁਹੰਮਦ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਦੀ 12 ਸਾਲ ਤਾਜ਼ੀਮ ਕੀਤੀ, ਕੀਤੀ 6 ਸਾਲਾਂ ਦੀ ਯਤੀਮ ਥਈ, ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ 18 ਸਾਲ ਦੀ ਖਾਈ, ਮੌਤ ਮੰਗ ਕੇ ਬਤੂਲ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰ ਗਈ। ਮੈਂ ਸਿਆਲਕੋਟ ਮੰਦਰਾਂ ਵਾਲੇ ਲਫ਼ਜ਼ ਆਖੇ, ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਜਲਸ ਮੁੱਕ ਗਈ। 12 ਸਾਲ ਜ਼ਹਰਾ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਹੋਈ, 7ਵਾਂ ਦਿਨ ਆਈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਜ਼ਹਰਾ ਨੂੰ ਘਰ ਆ ਕੇ ਮਾਰ ਰਹੇ। 29 ਸਾਲ ਅਲੀ ਜ਼ੈਨਬ ਦੀ ਤਾਜ਼ੀਮ ਕੀਤੀ ਹੈ, ਪਤਾ ਨੀ ਦੁਸ਼ਮਣੀ ਕਿਹੜੀ ਆਈ, ਇਸ ਸੈਣ ਨੂੰ 72 ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਮਾਰਿਆ। ਪਿਓ ਤਾਜ਼ੀਮ ਕਰਕੇ ਤੇ ਸਹਿੰਦੇ ਰਹੇ। ਔਰ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਬੈਠੇ ਨੇ, ਇਹ ਬਿਲਕੁਲ ਜੋਲੀਆਂ ਵਾਲੇ, ਜਿਹਨਾਂ ਕੋ ਵਾਲਦੈਨ ਤੋਂ ਇਲਾਵਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ, ਉਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ ਭਾਈ ਜਾਨ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹਾਂ, ਨਾਦਾਨ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ, ਜੋਲੀਆਂ ਵਾਲੇ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ। ਬਈ 4 ਸਾਲ ਤਾਂ ਮੈਂ ਹਰ ਮਿੰਬਰ ਤੇ ਪੜਿਆ, ਵਸਦਾ ਵੇਲਾ 36 ਹਿਜਰੀ ਤੋਂ 40 ਹਿਜਰੀ, ਜ਼ਾਹਿਰੀ ਖਿਲਾਫਤ ਦਾ ਦੌਰ 4 ਸਾਲ ਤਾਂ ਜ਼ਾਹਿਰੀ ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਕੂਫੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਕਦੀ ਬਾਜ਼ਾਰ ਬੰਦ ਕਰਾ ਕੇ, ਕਦੀ ਔਰਤਾਂ ਨੂੰ ਘਰ ਬੁਲਵਾ ਕੇ, 12,000 ਔਰਤ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇ ਕੇ, ਉੱਚੀ ਜਾਹ ਤੇ ਧੀ ਨੂੰ ਬਿਠਾ ਕੇ, ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੂਫੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦਸੈਂਦਰ ਹੈ, ਸੁਣਾਣ ਲਓ ਏ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ, ਤੂੰ ਕਿਤਨੀ ਹਾਇ ਕਰ ਸਕਦਾ, ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਤੋਂ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰਾਂ। ਪਿਓ 4 ਸਾਲ ਕੂਫੇ ਤਾਰਫ ਕਰਾਏ, ਚੌਖਾ ਹਯਾ ਕੀਤਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਭਿਰਾਵਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਬਾਹਰਾਂ ਨੂੰ ਆਈਏ, 17 ਮੁਹਰਮ ਤੱਕ ਕਦੀ ਉਸ ਬਾਜ਼ਾਰ, ਕਦੀ ਉਸ ਚੌਕ, ਕਦੀ ਉਸ ਗੱਲੀ ਚ। ਕੂਫੇ ਆਲੀਆ ਪਹੁੰਚੀ, ਮੈਂ ਉਹ ਮਕਾਮ ਤੇ ਖੜ ਕੇ ਮਜਲਸ ਪੜੀ ਜਿੱਥੇ 11 ਔਰ 12 ਦੀ ਰਾਤ ਮੇਰੀਆਂ ਸਹਿਣੀਆਂ ਆ ਕੇ ਬੈਠੀਆਂ, ਜਿਹੜੇ ਕੂਫੇ ਦੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ, ਮਸਜਿਦ ਦੇ ਹਨਾਨਾ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਦੇ ਬਿਲਕੁਲ ਸਾਹਮਣੇ ਮੀਨਾਰੇ ਨਿਸ਼ਾਨੀ ਦੇ ਤੌਰ ਇਹਨੇ ਰੱਖੇ ਹੋਏ, ਇੱਥਾਂ ਸਾਰੀ ਰਾਤ ਤਸੀਆਂ ਬੁਖੀਆਂ, 10 ਮੁਹਰਮ ਦੀਆਂ ਲੁੱਟੀਆਂ, ਸ਼ਾਮੇ ਗਰੀਬਾਂ ਦੀਆਂ ਉਜੜੀਆਂ, ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਰੁਣੀਆਂ। ਔਰ ਮੈਂ ਮਜਲਿਸ ਪੜੀ, ਇਹ ਅਲਮ ਅਬਾਸ ਦਾ ਮੈਂ ਗਵਾਹ ਬਣਾ ਕੇ ਪਿਆਦਾ, ਮਹਿਸੂਸ ਇੰਜ ਆਉਂਦਾ ਜੋ ਅੱਜ ਦੀਵਾਰਾਂ ਹੀ ਪਈਆਂ ਰੋਂਦੀਆਂ, ਔਰ ਦੀਵਾਰਾਂ ਚ ਸਾਡੇ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦੇ ਨਹੀਂ, ਅਲੀ ਦੀਆਂ ਜਾਈਆਂ ਦੇ ਵਹਿਣ ਪੈ ਸੁਣੀ। ਉਹ ਜਗ੍ਹਾ ਅੱਜ ਵੀ ਗਮਜ਼ਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀ ਬੈਠੀਆਂ ਰਹੀਆਂ, ਕਿਉਂਕਿ ਦੇਰ ਹੋ ਗਈ, ਇਹਨਾਂ ਮਸਜਿਦ ਦੇ ਚਾ ਕੇ ਫਿਤਰਤ ਰਸੂਲ ਕੋ ਬਿਠਾਏ। ਭਾਈ ਜਾਨ ਬਾਕੀ ਸਰ ਮਸਜਿਦ ਚ ਰਹਿਣ, ਇੱਕ ਸਰ ਜ਼ਾਕਰੀਨ ਤੋਂ ਤੈਂ ਬੜੇ ਵਾਕਿਆਤ ਸੁਣੇ, ਜਿਹੜਾ ਖੋਲੀ ਆਪਣੇ ਘਰ ਲੈ ਗਿਆ, ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਆਈ। ਪਰ ਭਾਈ ਜਾਨ ਇਸ ਸਰ ਨੂੰ ਸਾਰੀ ਰਾਤ ਰੋਂਦੀ ਰਹੀ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਵਾਲੀ ਥੀ, ਵੱਖਰਾ ਪਿਆਰ ਆ ਬਾਬੇ ਨਾਲ। 36 ਹਿਜਰੀ ਚ ਆਈ, ਪਿਉ ਸਦਵਾਏ ਜੋ ਮੈਂ ਕੋ ਵਸਦਾ ਦੇਖੇ ਤੇ ਮੈਂ ਧੀ ਦਾ ਤਾਰਫ ਕੂਫੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਕਰਾ ਲਵਾਂ। ਆਪ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ, ਆਪ ਮਾਮਲ ਤੋਂ ਲਾਇਸ ਮਜਾਲੇ ਸੁਲ ਮੁੰਤਜ਼ਰੀਨ ਦੀ 5ਵੀਂ ਜੇਲ੍ਹ, ਅੱਧ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ, ਚਿਰਾਗ ਬੰਦ, ਕਈ ਬੱਚੇ ਕੋ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਜੋ ਗੱਲੀ ਚ ਆਵੇ। ਆਪ ਇੱਕ ਇੱਕ ਦਾ ਦਰ ਖੜਕਾ ਕੇ ਆਖਿਆ, ਉਹ ਮੇਰੇ ਕੋ ਮਿਲਣ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੇ ਓਹਲੇ ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਲੇਂਦੀ ਆਈ, ਜਿਹੜੀ ਕੁਰਾਨ ਖੋਲਿਆ ਤੇ ਦਾਈਆਂ ਨਵਾਂ ਦੀ ਗਈ, ਪਤਾ ਕਰ ਰਹੋ ਬਾਬਾ ਘਰ ਰਹੀ ਜਾਂ ਮਸਜਿਦ ਵਿੱਚ, ਜਿਹਨੇ ਲਹਿਜੇ ਤੂੰ ਸੱਖੇ ਭਿਰਾ ਵਾਕਿਫ ਨਨ ਜੋ ਬੁਲੇਂਦੀ ਖੀਵੇਂ। ਆਪ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ, ਮਹਮਲ ਤੂੰ ਆਪ ਲਹਾਇਸ, ਮੈਂ ਪੜਦਾ ਰਿਹਾ ਜੋ ਅਲੀ ਜ਼ਾਨ ਨੂੰ ਵਿਛਾਏ, ਆਖਿਆ ਮੇਰੇ ਜ਼ਾਨੂਆਂ ਤੇ ਪੈਰ ਰੱਖ। ਸੈਯਦ ਮੁਹੰਮਦ ਅਬਾਸ ਰਜ਼ਵੀ ਰਸੂਲ ਨਗਰ, ਉਹ ਆਖਿਆ ਬਾਈ ਰਿਜ਼ਵਾਨ ਮਾਮਲ ਬੈਠਾ ਹੀ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਵੀ ਉਹ ਬੁਲੰਦ ਹੁੰਦੇ,
امیر کائنات دو زانو بہ کے ہاتھ ودائن اور ایک گل میں فطری کر چھوڑا پوتر جمے تو خوش ہونے دھی جمے تو رونے تجربہ کریں اولاد چھوٹی ہوئی یا بڑی ہوئی پوتر منگدا رہندا ہے ساری زندگی پوتر منگدا ہے بچپن جوانی اپنے گھر بار والا ہو جاوے پیو بزرگی ہوئے تائیں کچھ لمن دی امید رکھتا ہے جڑی دھی ہوندی ہے دی کو پیو نال وکھری محبت ہوندی ہے دھیاں منگ دیاں نہیں چاچا میں بزرگاں تو تائید لمنی ہے جنہاں دے تجربے اور تیرے تے دکھ آوے نا پریشانی آوے تو نہ بولے نا تیری خاموشی تو دھی تیرا چہرہ پڑ گئی اور تو پریشان بیٹھا ہوئے تو باہر آتے کو بلاون دی کوشش کرے سی کو نقصان ہوئے پانی لایا ماں بابا کپڑے دھو دے ماں بہانے نال دھی پیو کو بلیں دی میں زیارات تے گیا ایک مہینہ میرے دو بچے میں چھوڑ کے گیا بھائی عباس اے ممبر تے ہاتھ ہے ذاکری کرا میں امام زمانہ دا مجرم بنا بیٹا میرا 5 سال دا ہی بیٹی 7 سال دی جدا میں آون لگا نا تو میں پوترا دا میری ایشا گھنا میں ایشا ہے دھی وڈی آئی ہوں کہ کاشا نہیں چاہی دی تو والا محسوس کی تا کر جدا گھر بیٹھا کرنا تے اولاد دی گلاں جدا تک سمجھ آ گئی وت سے دند دکھاں تے روسے وت تیری اکھ زیادہ وضو کر سی بندے دھیاں کو حصہ نہیں دیندے پتراں کو دیونا دھی چپ کر ویندی پتر کو نہ دے انہیں صلاح تک رکھ میں دا دل چاہندا ہے تے میں دے کول رہنا ہے او مہمان ہے میں مہمان کو دے کے ٹورنا چاہنا یار جنگ دے بڑے بڑے سردار چہرے میں اپنے سامنے دے دا پیا ذمہ داراں نال گل کھڑا کرنا تیرا پتر بلیسی اکسی میں حق واسطے بول رہا میں دا حصہ میں کو پورا کر میں کو کس نہ لا جو ہوندا بندا ہے کھڈے بھائی جان علی مولا جان دہا پتر میرے کربلا سم ویسن اس دھی میری بازاراں دے پند کرنے اے تاں دھی دا تعارف کوفے والے نو کرامنا چاہندا ہائی علی ہتھاں تے ان ہتھ ودا کے کس پیر رکھ زانو تے رکھ وت لائے حکم امام من کے ایدی تربیت بطول کیتی آئی جتنی حسن تے حسین دی کیتی اس اس نال ڈھیر وقت آلیہ دی کیتی اس ایویں نہیں شریکت الحسین بنی امام دا حکم من کے یہ صاحب لائے کھڑی تے مڑ کے جو چہرہ ڈٹھس نا ایک ایک اکھا ہی نو نو نیرن امام بابا آپ حکم دیتا ہی جو میرے زانو تے پیر رکھ کے لائے میں تڑا حکم منے تیرے رخسار تے آنسو کیوں ہیں فرمایا بطول وقت پہ روین دے اج شہزادی بن کے لتھی کل قیدن بن کے لاس بلو ماں حسین دی تو دیوین قبول دھیاں دے پردے ہو انشاءاللہ اپنے اندے غم وچ کدی ہائے نہ کرو دھی کو گھن کے ٹرے پیو لے کے ٹرے میں آکھیا دھیاں گھٹ بلیندیاں پتر سوال کر دین اور جنے لے کے ٹرے نہ اگے مولا پیچھے بیٹھی پیچھے 18 بھیران اندے قدمن دے نشان تے بھرا پیران دے رکھ دین اندے نشان دے پردا ہی بھائی جان سر تو چادر ڈھلیا سورج لوک ویندا مصلی تو لاویا دائیں آسرا دے وین اور کو کہیں کو وستا جاندا ہوے نہ تے اون دے دکھاں تے ٹھیر رو منندے چند قدم ترے آکھے سے بابو ساتھ ہی مین دروازہ کوفے دا تو رو پے کنا چپ کر کے سنے سائن خاموش چند قدم ترے آکھے سے ایک کوفے دا صدر بازار ہے حالیہ بیٹا دین دے ٹائم شریف ہی تو دھیاں نال لے کے نہیں گزر سکدے سائن خاموش چند قدم ترے پھر فرمائے نے اس سامنے کوفے دی جامع مسجد ہے نال تیری پیکی گلی ہے پیکی گلی دا سن کے دیے بابا پردیس اچ بازار چوک گلیاں انہاں دے تعارف پیو پترا کرے نے میں تیری دھی ہاں تیری ہائے نکلی ہے چل اپنے دے غم وچ کدی ہائے نہ کرے ٹھڈا سا بھر کے علی فرمائیں نے جدا پوتر نہ ہوسن تو میرا پوتر بن کے آس رات دے اندھیرے پہنچی کو ایڈا پردہ
کوئی ایڈا انتظام آئی 4000 درخواست امیر دے قدمے چے سنے تیری دھی تک وستا دیکھن آئی جتنے دین کوفے دی شہزادی بن کے راسی بلا اجرت تیری دھی دی نوکری کرساں گل خوش ہون والی مولا رو پے عورتاں دیاں مولا ستا تہاڈی خوشی واسطے درخواستاں لکھیاں رونے کیوں فرمایا تہاڈی تعداد زیادہ ہے میری دھی رش کدی نہیں بیٹھی جتنی نوکری کرن آئیاں ساریاں شاگردا بنائے قرآن پڑھائے تفسیر پڑھائی ساریاں پیاریاں ایک بہت پیاری لگی جا نام شرین ہے کوفے دے رہن والی بی بی کو فرمائے تو درس دے وقت تو پہلے آئی کر پہلے آویا سین راز دیا گلاں کریا شرین رویا علی دی تھی رویا بہیاں شاگرد آویں نہ سین قرآن پڑھاویا عالیہ دا چہرہ دیکھیا درس دے وقت مک ونیا کنیزاں گھر دا ٹرنے نہ شرین ٹرن لگی عالیہ دامن پکڑ کے آخیا ایک لازہ بہ میری حسرت نہیں مٹی اے او خوش قسمت علی دے ویڑے جوان ہوئی علی دے ویڑے چوں ایدی شادی ہوئی جتا شادی ہوئی موسیل دے رہن والے بادشاہ حسین دا نوکر نام عزیر اے بڑا قدیم دا بادشاہ رہی شادی دا دن مقرر ہویا رکھتی تو ایک دن پہلے شاگرد آ کے دسیا بی بی شرین دی کل شادی ہے او بوں پے روندی ہے ایک ایک اکھے نو نو نیر سائن دی کو اکھ رووے نہیں علی دا حجرے چاوے میں دو گالی کرنی ہے باہر بیٹھے کھلوتے ہر رون دے آجا دار جندی اکھے چھن جے سین علی دا حجرے شدوا کے پردے دا انتظام کروا کے ایک سامنے بلا کے آکھیا رو نہیں میں درویک میں زینب بھلا ہوئے جندی ہائے نکلی ہے شالا اپنے دے غم میں کدی ہائے نہ کرو پردے دار ماما بہنا سید آدیاں بی بی دعا جملہ رونی کے ہوئے بی بی ہجر روائے سینہ دی کیسا ہجر بی بی ہر روز تیرا چہرہ ویتی ہم ساورے ہیں دی مرضی تیری زیارت دا موقع دے میں نہ دے میں جلے بی بی کو پتہ لگ گئے نا بھئی اس دکھ تو پھر ہوں دیئے سینہ دی سون میں زینبا علی دی میں دھیاں غازی دی میں سینہ 18 میرے بھرائیں بی بی آدھی شرین جدا میں ویڑے چٹر دیاں بھرا تازیمہ نوٹ کھلو دیں اتھا کے سین رو پئی ہاتھ بن کے دیا بی بی میں تو ہجر رو آئے تھے اے سارے تعارف میں جان دیاں تو سا کیوں رونے ہو سین آدھی تیری آکھے چھانج جٹھیں میں کس کریم اللہ دا ایک فیصلہ نظر آئے بھئیو کیڑا کریم ہے جائے مخلوق واسطے ایک وقت نہیں بنایا جائے بندیاں واسطے ایک موسم نہیں بنایا بی بی پہلی ہے بجھارت ہے نہ وقت دی سمجھ آئی تے نہ موسم دی سمجھ آئی بی بی آدھی ہے او چاہوے اگلہ بس ایک پالچ امیر غریب ہو جاوے او چاہوے امیر غریب ہو جاوے غریب امیر ہو جاوے بی بی آسان کرو سین آدھی ہے اپنے ہتھا نال میرے سر تو چادر ہٹا جڑے دھیاں رلا کے مجلس چائے بیٹھے تڑپ کے آدھی ہم کنیز دی کے جرت جو غازی دی سین دے سر تو چادر ہٹاوے بی بی آدھی چادر نہ ہٹا میرے وال کھول میرا چہرہ پہچان بی بی میں کوئی انواقف ہوں تو قرآن پڑھاویں میں تیرا چہرہ دیکھا تو راز دی گل کریں میں تیرا چہرہ دیکھا بی بی آدھی تے میں کو پردے چ ڈٹھے کھلے والے چ نہیں جدا سین ڈٹھا نہ گھبرا گئی ہے پریشان ہو گئی سین دی گھبرا نہیں پریشان نہ ہو میں بتولا میں تیرے قیامت تک دے حالات جان دی پئی ہوں جن دے نال تیری شادی ہے میرے بھرا حسین دا نوکر ہے غریب ہے موصل دے باہر کپڑا بندا ہے ایک وقت ہے اس دوجے وقت تک کوئی نہیں سین دی ہے میں نہیں پیا دی اس اللہ ونڈ رکھی ہے رزق عورت دے متھے اولاد مرد دے متھے بعد گھرے چ اولاد نہیں ہوندی شوہر گھر والیاں کو تانے دیندن ایک غلط بات ہے بعض گھریں چھ رزق دی کمی ہوندی ہے بیویاں شوہر کو غربت تا تانہ دیندی ہیں اللہ دی وانڈے رزق عورت دے متھے چھ اولاد مرد دے متھے چھ بی بی آدھی ہے جنہ توں اندھی محکومہ بنسے ان کو بخت لگ سی اندھے کل اتنی دولت آسی جو لوگ اندھی دولت دی وجہ تو اندھے کل خائف ہو سن وہ موسیل دا امیر ترین شخص ہو سی جدہ او وقت آوے نا لوگ اندے کل خوف کھاویں بات میری طرفوں سینہ دیئے او کو منت کر کے آکے بی بی زینب پہ یاد آوی کوئی قیدی ملے
بھلو ہوئی یار توجہ آئی تا ہے نکلی ہے میں معرفت علی عزادارہ اچھ پڑھ رہے ہیں ماں پھیو دے نصیب ہو کوئی قیدی ملے وہ کچھ چھنک نہ دے سی اخلاق نال بولے سی سین جڑے قیدی قید ہو کے بازاریں چھان دین وہ مجرم ہوں دین بی بی ادھی ہر قیدی مجرم نہیں ہوں دین کدی شریف اجڑ وین دین جدہ رخصت ہوئی تا سین انٹورا جی میں شریف گھرو دھیاں ٹوین دین جانگا لے ہوں مک گئی تمہید شرین وس پئی زینب اجڑ گئی واقعات تازم تیرے ذہن چ جڑی برات بی بی کو اکھن میں اکبر دی برات کھنا سا او گل سین راز اچ کیتی کوئی برات انج نہیں ٹردیاں جی میں بی بی اکبر دی اگر بی بی حقیقت دسیا تا مرن تو پہلے مر جاوے بی بی اکھن میں اکبر دی برات کھن کیا سا ہر ذاکر تو دے سامنے بارات دا نا استعمال کر دے 28 کٹری اکبر دی برات پہلا براتی نو ذی الحج کو دار الامارا دی چھت تے کٹھا سب تو پہلے لاہور علی سین اجڑی ہے برات سفر اچ دو کو کربلا آئی 7 کو پانی بند 8-9 کو ملیکت العرب دا مال حسین دی دھی دا داج لٹن واسطے عرب اجم چو 9 لاکھ بدماش کٹھا ہوئے 10ویں دی رات اوکھی آئی اکبر بانگ دیتی برات تے لٹ رہ گئی گھوٹ مارے گئے سبالے مارے گئے مہمان مارے گئے جوان مارے گئے بڈھڑے مارے گئے اولاد کوئی نہیں تو منگ لویں اوئی ماریا گیا جیڑا ماں دی جھولی اچ بولی نہیں بولے 13 ضربہ نال کس گیا کربلا دا غریب آخری ضرب چلی چادر لٹھی گئی زیور لٹھے گئے اے ساڈا جنگ نہیں زمانے دا رواج ہے کوئی سونا جوان سیرے پاوے نہ تو 4 رشتے دیاں عورتاں ماواں بھیڑا پھوپھیاں تے چاچیاں ایک قریبی رشتے پرانے زیور لہندیاں قریبی سنارے کوائیں دیونے بھائی عباس بھائی اے پرانے رکھ لو نویں دیو جیڑا سیرے پہ پیندا بہو سونا کانڈ زیادہ ہے ہک ہک نو تعارف نہیں کروا سکیندا زیوراں تو اندازہ کر لویں ماں کیڑی ہے تے بھیڑ کیڑی ہے جیڑے مدینے چلائے کٹوری آئی او شامے غریباں لٹے گئے جڑے یاراں کو ملن نلائک دکان دے نلائک زیور اتنے وزنیاں سجاد چاہے کمر ترٹ گئی اتنے سنگین گن کھولیس تے جگر پھٹ گئے رت ٹپے مار کے کنڈ تے ہاتھ رکھ کے دیے حوصلہ کر شریکت الحسین آئی محافظہ امامت آئی سجاد دی بقا دی ضمانت حسین کو دیتی ہے آدھئے پاونے مین خون تو رونے میں سال آ رہا بی بی پی آدھئے کوئی مستور نفی نہ کرے سی ہیک تون رات نہ رو آدھئے میں کیویں نہ رو وہاں عدالت پی روین دیئے کہے کو دے وہاں کہیں دا گھٹ نقصان ہے اکبر دی ماں نو آکھا پا آکسی نہیں میرے کڑیل نو برچی کھا گئی قاسم دی ماں آکسی نہیں میرے سیر آلے دی لاش تے گھوڑے بھج گئے اصغر دی ماں آکسی نہیں میرے دتا دودھ پیمن دا موسم آئی ایک دینچ ترائے واری کٹھا شیعہ سنیوں ماں پتر گلن پہ کر دین کانڈ پچھو لاہور علی ہاتھ ودائے کان المولا کیا دیے رت روک زیور میں نو دے میں غازی دی بھیڑا بالکل وین دے قریب آ گیا مل گئے زیور چن تر پی علی اکبر دی برات عجیب برات ہے براتی نیزیاں تے دھڑ کر بلا مستوراں بین پلانے اٹھا تھے رومن واسطے لفظ ہوندے پتھر نہیں ہوندے بعض بندے آدھے نا سب مسئلہ سن دے ذاکر سخت روایت پڑھ دے سکو رومن نہیں آندا میں سے لتا کوئی سخت روایت نہیں پڑھی تے کو بی بی دے بازار تے رومن نہ آندا ہوئے نا انہ دیا چھ اپنی سکی دھی کو بین پلانے اٹھتے چڑھا کے 2 میل دا سفر کراویں 2 میل دا سفر کرا کے پوچھیں آدھے نا میری دھیاں سہنی دیاں کنیزن پوچھیں میری دھی تیری طبیعت کیسی ہے اکسی بابا میری پسلیاں لکھ دیاں یار تے علی دی دھی 1441 میل دا سفر بین پلانے اٹھتے کیتا برا نیزے دی چونجتے سفر کیتا ہے ہر بازار دے باہروں کافلہ روک چھوڑے نا
ਰਸ਼ ਬਣਾਵੇ ਨਾ, ਮਰਦਾਂ ਦਾ ਐਲਾਨ ਹੋਵੇ ਆ ਜਾਏ, ਬਾਗੀਆਂ ਦਾ ਤਮਾਸ਼ਾ ਵੇਖਣਾ, ਉਹ ਛੱਤਾਂ ਤੇ ਚੜ ਜਾਵੇ, ਸਾਡੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਬਾਗੀਆਂ ਦੇ ਸਰ ਗੁਜ਼ਰਨੇ, ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੇਣੀ ਗੁਜ਼ਰਨੇ, ਉਜ਼ੈਰ ਦੇ ਘਰ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਦਾ ਮੁਕੰਮਲ ਇੰਤਜ਼ਾਮ ਆਈ। ਤੇ ਸ਼ਾਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨਾ, ਇਹ ਤਰੀਕਾ ਰੱਖੀਆਂ ਵੈਂਦੀਆਂ, ਕੋਈ ਫੰਕਸ਼ਨ ਹੋਵੇ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ, ਸ਼ਾਦੀ ਤੇ ਇਲਾਵਾ ਪਹਿਲੇ ਡੇਟਾਂ ਰੱਖੀਆਂ ਵੈਂਦੀਆਂ ਦਾਵਤ ਨਾਮ ਤੇ, ਜਿਹੜੇ ਹਾਦਸੇ ਤੇ ਮੌਤ ਆਉਂਦੀ ਅਚਾਨਕ ਆਉਂਦੀ। ਜੰਗ ਤੇਰੇ ਮਹੱਲੇ ਚ ਇੱਕ ਘਰ ਸ਼ਾਦੀ ਹੋਵੇ, ਦੂਏ ਘਰ ਖੁਦਾ ਨਾ ਖਾਸਤਾ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ। ਉਹ ਜਿਹੜੇ ਘਰ ਸ਼ਾਦੀ ਹੋ ਸੀ ਨਾ, ਉਹ ਢੋਲ ਨਾ ਵਜੇ ਸਨ, ਬਿਗਲ ਨਾ ਵਜੇ ਸਨ, ਬਲਕਿ ਸ਼ਾਦੀ ਵਾਲੇ ਘਰ ਜਵਾਨ ਇੱਕ ਦੂਏ ਨਾਲ ਮਜ਼ਾਕ ਨਾ ਕਰ ਸਨ, ਉੱਚਾ ਨਾ ਬੋਲੇ ਸਨ, ਯਾਰ ਬਈ ਹਮਸਾਇਆਂ ਦੇ ਘਰ ਨੁਕਸਾਨ ਹੋਏ, ਜਨਾਜ਼ੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਜ਼ਾਕ ਚੰਗਾ ਨਹੀਂ, ਬਸ ਤੁਸਾਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਰਸਮਾਂ ਅਦਾ ਕਰ ਛੋੜੋ। ਉਜ਼ੈਰ ਦੇ ਘਰ ਆਈ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਦੀ ਇਤਲਾਹ, ਤੇ ਮੁਕੰਮਲ ਘਰ ਸਜਾਈ ਖੜਾਈ, ਮੁਸੱਲੇ ਤੇ ਇੰਤਜ਼ਾਰ ਖੜਾ ਕਰਦਾ, ਯਮਨਾਦੀ ਵਾਲੇ ਐਲਾਨ ਕੀਤਾ, ਰਸ਼ ਬਣਾਓ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੇਣੀ ਗੁਜ਼ਰਦਾ। ਫਿਰ ਅਤਲ ਜ਼ਮੀਨ ਨਿਕਲੀ ਦੌੜੇ ਬਾਜ਼ਾਰ ਚ, ਆਏ ਹੱਥ ਬਨ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਯਾਰ ਮੈਂ ਇਹ ਸ਼ਹਿਰ ਦਾ ਵਾਸੀ ਹਾਂ, ਕੁਝ ਤਾਂ ਮੇਰੇ ਹੀ ਹਕੂਕ ਹਨ, ਅੱਜ ਮੇਰੇ ਘਰ ਆਉਣੀ ਹੈ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਪੁੱਤਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ। ਉਹ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਵਾਰਿਸ ਨਿੱਜਤ ਮਾਹੌਲ ਨਾਲ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਆਪ ਨੇ ਵੀ ਆਖਾ ਭਿਰਾ ਮਾਰਾ ਗਿਆ, ਭੇਣੀ ਕਹਿੰਦੇ ਨਾ, ਦੇ ਭੈਣਾਂ ਭੈਣਾਂ ਆਉਂਦੀਆਂ, ਭਾਵੇਂ ਆਪਣੀ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਕਹਿੰਦੇ ਦੁਸ਼ਮਣ ਦੀ ਹੋਵੇ, ਚੁੱਪ ਕਰਕੇ ਗੁਜ਼ਾਰ ਛੋੜੋ। ਇਹ ਮਨਾਦੀ ਵਾਲਾ ਦੇ ਉਜ਼ੈਰ ਅਮੀਰ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਸਾਡਾ ਅਮੀਰ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਸੀ, ਅਦੇ ਤੁਹਾਡੇ ਅਮੀਰ ਤੇ ਲਾਨਤ ਹੋਵੇ, ਸ਼ਾਮ ਵਾਲਾ ਜਿੱਦਾਂ ਲੁੱਟੇ ਕਹਿੰ ਸ਼ਰੀਫ ਲੁੱਟ, ਜਿਹੜੇ ਬਹਿਣਾਂ ਦੇ ਵਿਰਾਮ ਜਲੇ ਸੀ ਬੈਠੇ, ਅਦੇ ਦੇਖ ਤਾਵਾਂ ਜੇ ਭੇਣ ਭਿਰਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਚ ਜ਼ੇਵਰ ਪਾਏ, ਉਹ ਹੰਡੈਂਦੀ ਕਿਵੇਂ ਵਧੀਏ। ਆਏ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਾਹਰੋਂ, ਹਾਈ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ, ਸੁਣਿਆਣ ਨਹੀਂ ਸਕਿਆ। ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਤਮੀਦ ਹੈ, ਸਾਂਘਾਂ ਤੇ ਸਰ ਡਿੱਠੇ, ਪਹਿਲਾ ਸਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਡਿੱਠਸ, ਅਦੇ ਨੇਜ਼ੇ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ, ਯਾ ਖਾਸਾ ਨਬੀ ਹੈ ਯਾ ਖਾਸਾ ਇਮਾਮ ਹੈ, ਨਾ ਮਕਤਲੇ ਚ ਵੰਨਿਆ ਨਾ ਤੇ ਕੋਈ ਸਾਂਘ ਤੇ ਚਾੜੇ, ਨਾ ਦੂਜਾ ਸਰ ਜਿਹਦੀ ਤਾਜ਼ੀ ਮਸ ਪਹਿਲਾਂ ਹੁੰਦੀ ਆਈ, ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਸਾਂਘ ਹਿਲਾ ਕੇ, ਅਦੇ ਸ਼ਾਲਾ ਤੇਰੇ ਲਾਹਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੇਰੀ ਮਾਂ ਮਰ ਗਈ। ਲੈਲਾ ਦਾ ਵਹਿਣਾ ਬਦਦੁਆ ਨਾ ਕਰ, ਮੈਂ ਕੋਈ ਹਾਜ਼ਰਾਂ, 70 ਸਰ ਬੈਨੀ ਨਾ ਕਤਈ ਸੰਗਤ ਤੇ, ਦੋ ਸਰ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ, ਰਮਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਪੜਦੇ ਨੇ ਇੱਕ ਸਰ, ਦੋ ਸਰ, ਔਰ ਕਹੇ ਆਲਮ ਤੋਂ ਪੁੱਛ ਲਵੇ, ਇੱਕ ਹਬੀਬ ਦਾ ਸਰ, ਦੂਜਾ ਅਬਾਸ ਦਾ ਸਰ, ਇਹ ਦੋਵੇਂ ਸਰ ਘੋੜੇ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ ਚੜੇਨ ਦੇ ਅਲਮਾਲੇ ਦਾ ਸਰ ਵੀ ਰਹਿਣ, ਔਰ ਰਿਵਾਇਤ ਵਿੱਚ ਮਿਲਦਾ 71 ਦਫਾ ਇਹਨਾਂ ਸਰ ਚਾੜੇ, ਸਰ ਨੇਜ਼ੇ ਤੇ ਨਹੀਂ ਖੜਦਾ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ ਜਾਂਦਾ। ਇਹਨਾਂ ਸਜਾਦ ਦੀ ਕਣ ਤੇ 17 ਲਿਖੀਆਂ, ਬੇ ਸਰ ਸਵਾਰ ਹੋ ਗਏ ਤੇ ਅਬਾਸ ਦਾ ਸਰ ਸਵਾਰ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਦਿਨ ਕਿਵੇਂ ਖੜੋ ਵੇ ਜੋ ਆਲੀਆ ਦੇ ਖੁੱਲੇ ਵਾਲ, ਇਹਦੇ ਆਸਰੇ ਤੇ ਵਤਨ ਤੋਂ ਤੁਰੀ ਆਈ, ਇਹ ਸੈਦਾਨੀਆਂ ਦਾ ਮਾਣ, ਆਲੀਆ ਦਾ ਬੁਰਕਾ, ਆ ਜਾਂਦਾ ਸਰ ਤੁਸੀਂ ਨੇਜ਼ੇ ਤੇ ਪਛੜੇ, ਬਲੋ ਵੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲੇ, ਸ਼ਲਾ ਆਪਣਿਆਂ ਦੇ ਗਮੇ। ਇੱਕ ਸਰ ਬਈ ਮੱਥੇ ਤੇ ਸ਼ੇਰੇ ਸੁੱਕੇ ਹਨ, ਹਸਨ ਦਾ ਯਤੀਮ ਦਾ ਸਰ, ਅਤੇ ਏਡਾ ਜ਼ੁਲਮ ਜੋ ਸ਼ੇਰਿਆਂ ਲਈ ਮਾਰੇ ਗਏ। ਇੱਕ ਸਰ ਡਿੱਠਸ ਵਿੰਗਰੇ ਵਾਲ ਗਲ ਚ ਖੂਨ, ਅੱਛਾ ਇਹ ਮੰਜ਼ਰ ਬਾਕਿਰ ਮੌਲਾ ਡੇਡਾ ਖੜਾ, ਸਜਾਦ ਮੌਲਾ ਰਕੂ ਵਿੱਚ, ਜੋ ਮੌਲਾ ਬਾਕਿਰ ਦੇ ਗਲ ਚ ਰੱਸੀ ਗਈ, ਤੇ ਸਾਰਾ ਸਫ਼ਰ ਮੇਰਾ ਮੌਲਾ ਕੰਡ ਸਿੱਧੀ ਕਰਕੇ ਨਹੀਂ ਤੁਰਿਆ, ਜੇ ਕਿਥਾਈ ਸਿੱਧੀ ਕਰੇ ਹੀ ਹਾ ਤਾਂ ਪੁੱਤਰ ਰੋਗ ਛੁੜੇਂਦਾ ਹੀ, ਬਾਬਾ ਮੇਰੇ ਸਾਹ ਤੰਗ ਹੋ ਗਏ, ਇਹ ਰੱਸੀਆਂ ਤੰਗ ਹਨ, ਮੇਰਾ ਗਲ ਭਾਰ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦਾ। ਇਹ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਸਾਂਗ ਤਲੇ ਆਏ ਵਿੰਗਰੇ ਵਾਲ, ਮਾਂ ਦਾ ਤਾਜ਼ਾ ਦੁੱਧ ਮੂੰਹ ਚ ਪਿਆ ਠਾਂਦਾ, ਅਰੇ ਸਾਂਗ ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਦੇ, ਮਾਂ ਦਾ ਤਾਜ਼ਾ ਦੁੱਧ, ਈਸਾ ਤੇ ਮਰੀਅਮ ਦਾ ਵਾਕਿਆ ਤਾਜ਼ਾ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਬੋਲ ਤੇਰਾ ਜੁਰਮ ਕਿਹੜਾ। ਨੇਜ਼ੇ ਤੇ ਅਲੀ ਅਸਗਰ ਬੋਲੇ, 9 ਲੱਖ ਕੁੱਲ ਪਾਣੀ ਮੰਗਮ, ਅਲੀ ਅਸਗਰ ਬੋਲੇ, ਉਜ਼ੈਰ ਦੀ ਢਾਹ ਨਿਕਲੀ, ਢੇਰ ਪਿਆਰਾ ਸੱਜਣ ਤੁਰ ਵੰਨੇ, ਅੱਖਾਂ ਖੁਸ਼ਕ ਹੁੰਦੀਆਂ ਨੀ, ਅਜਿਹੀ ਕੈਫੀਅਤ ਚ ਉਸੇਲੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਜਦ ਸੱਜਣ ਆ ਕੇ ਵਹਿਣ ਕਰੇ,
ਬਾਕੇ ਰੁਨੇ ਸਜਾ ਦਵੇਣ ਆਏ ਉੱਚਨ ਰੋ ਸਦੇ ਨਾਲ ਮਾਵਾਂ ਕਹਿ ਦੇ ਸਈਆ ਦੇ ਸਜਾ ਦਲੇ ਜਨਾਈ ਤੀਰਾ ਜਿਹੜਾ ਕਮਾਨ ਚ ਨਿਕਲਾ ਕੰਨੇ ਚਾਹੇ ਕਿਵੇਂ ਆਏ ਜਿਵੇਂ ਜੇਕ ਦੋ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾਏ ਕਹਿੰਦੀ ਤਜਾਰ ਵੀ ਲੈ ਜਾਏ ਚਿਹਰੇ ਤੇ ਥੋੜੇ ਮੈਂ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ ਨਾਰਾਜ਼ ਨੂੰ ਤਾਰੁਫ ਕਰਾ ਆਜ਼ਾਦ ਕੌਣ ਸੈਯਦਾ ਦੇ ਸ਼ਰੀਫ ਉਜੜੇ ਵਤਜ਼ਾਤ ਲੁਕੈਂਦੇ ਆਦੇ ਅੱਗੇ ਹੀ ਕੈਦੀਆਂ ਨੇ ਪਾਣੀ ਰੋਂਦੇ ਖੂਨ ਵਧਰੋ ਮੈਂ ਜ਼ਾਤ ਦੱਸ ਨਾ ਦੱਸ ਲੈ ਜਾ ਅਰਬੀ ਵਤਨ ਕਿਹੜਾ ਹੀ ਉਹ ਜੰਗਲ ਉਹ ਵਤਨ ਦਾ ਨਾਮ ਆਏ ਸੈਯਦਾ ਦੇ ਜਦੋਂ ਵਸਦਾ ਮੇਰਾ ਵਤਨ ਮਦੀਨਾ ਆਈ ਆਦੇ ਕੈਦੀ ਮਦੀਨਾ ਬਹੁਤ ਬੜਾ ਚੈਨ ਮਹੱਲਾ ਕਿਹੜਾ ਹੀ ਸੈਯਦਾ ਦੇ ਬਨੋ ਹਾਸ਼ਿਮ ਆਦੇ ਬਹੁਤ ਬੜਾ ਮਹੱਲਾ ਹੈ ਰੋਜ਼ੇ ਰਸੂਲ ਦੀ ਕਿਹੜੀ ਸਿਮਤ ਘਾਰੇ ਸੈਯਦਾ ਦੇ ਦੀਗਰ ਦੀ ਛਾਂ ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਚ ਆਦੇ ਜੈ ਘਰ ਛਾਂ ਢਲਦੀ ਓ ਘਰ ਮੇਰਾ ਸੰਗ ਹੈ ਉੱਥਾ ਮੇਰਾ ਪੀਰ ਰਾਂਦਾ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਤੇ ਉਹਦਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰੇ ਜਿਹਦਾ ਨਾਮ ਸਜਾਦ ਸਈਆ ਦੇ ਸਜਾਦ ਕੋਲੋਂ ਸਜਾਦ ਦਾ ਪੁੱਛਿਆ ਉਹ ਕਿ ਅੱਜ ਕੜੀਆਂ ਲੈ ਚਾਹੇ ਲਾ ਦਿਲ ਮੰਗ ਦੁਆ ਚਲ ਸਜਾਦ ਮਰ ਜਾ ਆਦੇ ਕੈਦੀ ਨੋਏ ਆ ਤਾਦੀਆਂ ਨੇ ਮਾਰਿਆ ਦੇ ਬਾਕਰ ਲਾਲ ਚੋਲਾ ਹਟਾ ਅੱਗੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਝਲੇਂਦਾ ਆ ਹੁਣ ਨੌਕਰ ਹਸਰਤ ਮਿਟਾ ਲ ਸ਼ਰਮ ਕਰਕੇ ਨਾ ਰੋਵੇਂ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਹਰ ਬੰਦਾ ਮੁਕਾਉਣ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਕਰਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੇ ਵੈਣ ਕਬੂਲ ਕਰੇ ਸੈਯਦਾ ਦੇ ਹੁਣੇ ਤਾਂ ਖਈਆ ਦੇ ਬੰਦੇ ਤਦਾ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣੀਏ ਹੁਣੇ ਤਾਂ ਖਈ ਜੋ ਮੈਂ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਸਾਦੇ ਕੈਦੀ ਮੇਰੇ ਘਰ ਆਮ ਨਹੀਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਕਨੀ ਦੇ ਜਦੋਂ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਆਈ ਬੀਬੀ ਸਖਤੀ ਨਾਲ ਮਨਾ ਕੀਤਾ ਕੋਈ ਕੈਦੀ ਆਵੇ ਹਰ ਕੋਈ ਝਿਣਕ ਦੇਵੇ ਤੂੰ ਝਿਣਕ ਨਹੀਂ ਦੇਣੀ ਤੇਰਾ ਲੈ ਜਾ ਸੱਚਾ ਤੇਰੀ ਹਰ ਗੱਲ ਸੱਚੀ ਆ ਆਖਰੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਇੱਕ ਪੁੱਤਰ ਆਈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਮੇਰੇ ਪੀਰ ਵਾਦਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਜਵਾਨ ਸੀ ਮੈਂ ਸੇਰੇ ਪੈਸਾ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਤੇਰੇ ਘਰ ਲਾਇਆ ਸੰਬੋਲ ਅਕਬਰ ਸੇਰੇ ਪਾਏ ਸੈਯਦਾ ਦਿਲ ਨਰਵਾਏ ਕਹੇ ਠਿਜਰੀ ਦਾ ਮੁਹਰਮ ਫਜਰ ਦਾ ਟਾਈਮ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਚ ਸਾਂਗ ਲੱਗ ਗਈ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੋ ਮੇਣ ਖੁਸ਼ੀ ਕਰੇ ਆਦੇ ਦਾ ਮਤਲਬ ਤੂੰ ਬਰਾਤ ਦੇ ਨਾਲ ਆਵੇ ਆ ਤੈਨ ਘਰ ਲੈ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲਾਵਾਂ ਤੈਨੂੰ ਵਤਨ ਪੁਜਾਵਾਂ ਜੰਗਲ ਵਤਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਦੇ ਤਾਨੇ ਨਮਾਰ ਮੇਰੇ ਮਾਣ ਕਰਬਲਾ ਮੁੱਕ ਆਦੇ ਕਹਿ ਦਿਆ ਮੈਂ ਘਰ ਦਲਾ ਚੈਨਾ ਰੋਵੇ ਸੈਯਦ ਆਦੇ ਮੈਂ ਮਜਬੂਰ ਹਾਂ ਆਦੇ ਤੂੰ ਮਜਬੂਰ ਹੈ ਮੈਂ ਤੇਰੀ ਹਰ ਮਜਬੂਰੀ ਹੱਲ ਕਰੇ ਨਾ ਸੈਯਦ ਆਦੇ ਪਹਿਲੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਸੱਜੇ ਖੱਬੇ ਨ ਦੇਖ ਮੇਰੀ ਅੰਮਾ ਵੰਦ ਖੁੱਲੇ ਆਦੇ ਤੇਰੇ ਪਰਦਾਦਾਰ ਆਜ਼ਾਦ ਕਰੇ ਨਾ ਸੈਯਦ ਆਦੇ ਸੰਗ ਤੁਰਸਿਲ ਤਾਂ ਮੈਂ ਤੁਰਸਾਂ ਆਦੇ ਮਰਨ ਵਾਲੇ ਨਾਲ ਕੋਈ ਮਰ ਨਹੀਂ ਵੈਂਦਾ ਸੈਯਦ ਆਦੇ ਉੱਚਾ ਨ ਬੋਲ ਉਹ ਸੁਣਦੀ ਖੜੀ ਹੈ ਜਿਹੜੀ 70 ਕਦਮ ਤੇ ਕੁਸਤਾ ਦੇਖਦੀ ਰਹੀ ਹੈ ਜਿਹੜੀ ਹਰ ਜ਼ਰਾ ਬੇਲਿਆ ਦੀ ਆਈ ਨਮਾਰੋ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਭੈਣਾਂ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੋ ਮਾਂ ਪਿਓ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰੇ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਹੁਸੈਨ ਦੀ ਮਹਾਰਾਜ ਦੀ ਹੋਵੇ ਕਰਬਲਾ ਜੈਸੀ ਰੂਹਾਨੀਅਤ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਅੱਖੋਂ ਕਰ ਲਿਆ ਦੇ ਸੰਗ ਹੀ ਆਵੇ ਕੈਦੀ ਵੀ ਆਵੇ ਪਰ ਦਸਾ ਕੈਦੀ ਕਹਿੰਦਾ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਮਰਦਾ ਆਦੇ ਕਹਿੰਦੇ ਕੁਲ ਚਾਬੀਆਂ ਮੈਂ ਤੇਰੇ ਜ਼ੰਜੀਰ ਲਹੇ ਨਾ ਇਮਾਮ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਸਿਪਾਹੀ ਹੱਸਦਾ ਆਉਂਦਾ ਹੈ ਸ਼ੀਆ ਮੌਲੀ ਬਲਕਿ ਪੂਰੇ ਜਹਾਂਗੀਰ ਦੁਨਵਾ ਤੂੰ ਹੈ ਸਦਾਤ ਮੋਮਿਨੀਨ ਆਦੇ ਕੈਦੀ ਕਹਿੰਦੇ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਮਰਦਾ ਆਦੇ ਕਹਿੰਦੇ
کل چابیاں میں تیرے زنجیر لواواں. امام اشارہ کیتا ہے جڑا سپاہی ہسدا آندا ہے بھائی موصل سپاہی کو لائے آدھے چابیاں دے میں قیدی گھر لے بیٹھے. حرامی دشمن لائی تانا دے کیا دے عام قیدی نہیں پہلے زمانت ہائے کی تیاد ہے منہ منگی زمانہ دینا دے ون 4000 دینار لایا بہت بڑی رقم آئی. آجی صاحب اپنے گھر دو دوڑا ہے دروازے تے آئے حالت کے لیے شرین دہ دائیاں نال اکبر دی برات واسطے جن مذہب چ ماتم جائز ہوئے نویاں نویاں کلینا ودی بھی چھیندی ہے مسند ودی لیندی ہے ایک مسند بنائیے آدھی اتنے خوشائل بہت نصیب ہو جائیں پردے ہوتے وفا دے قرآن غازی بانا ہے اتنے میرے پیر سجاد بانا ہے اتنے 5 سال دے باقر تھوڑا بیس نہ لوا دے میں نوکر ہاں کوئی ہاتھ نہ جوڑے اللہ واسطے کوئی آزادار ذاکر دے سامنے ہاتھ نہ جوڑے کرو میں نہیں کوئی ذاکر ہوئے تسا ہاتھ بلنے ہو سکینہ دی ملت یاد آدھی جیڑی قاتل نو آدھی آئی نماری دے چھڑا وڑا تھکائے نہیں میں نوکر ہاں ہر ازادار دا چھوٹے چھوٹے بالن چیرے دماتم سر دماتم آ میرا باہرواں مولا ان ازاداراں دی مکان جھل پڑا بازار کیڑا ماتمی ہے جڑا ہنجواں دی خیرات تو خالی جاوے اوے بزرگا دین بازار اتھاں پڑی وے جتھاں لوگ بازار تو واقف ہوئے مت گئے دے پاس نال آیا بیٹھا ہوئے جڑا اوکھیاں مارا بہنا دے نصیب ہو ہلی دیا دیا راضی میں نو کرا دیکھو میرے لفظ یاد ہوں بھائی نے جتنے ماتمی تشریف فرماؤ کڑی الجوان ازادار جتنے جوان بیٹھے ہو ایک کمرہ سجائس جن دے پھول لائس سیج بنائیس نال دیا کنیزا دیا تیرا پتر تا جوان کوئی نہیں سیج کہیں دیئے آدھی اکیڑا پتا آئی تے اکبر تے نال علی اکبر دی بن رہی بانا ہے کانڈ کر جے کرو ورن آوے ایک کمرہ آجے دے سامنے کالے رنگ دا پردہ لائے دائیا پہیا دیا اپنا گھارے پردے دی کیڑی لوڑے آدھی اس بی بی بانا ہے جہندہ سورج حیاء سورج حیات لفظ آئے ادھر ماتم کی دے آدھے کلینا نوچا او میں قیدی وے کھایا جڑا خون ودر رقم ادا ہوئی بہن دے نصیب ہوئے ماں پیو خوشیاں کرے رقم ادا ہوئی سجاد زیور لتھے باقر ازاد ہوئے خوش قسمت آئی شرین جے بوئے تے کھڑ کے استقبال کی دے سردار سے ملکچ میرے حصے دیا مجل سمک گئیاں جوانا دے حصے دیا 17 میں پڑ چھوڑیاں پردیدار ماما بہن دے حصے دا مسائے پڑن لگا خوش قسمت آئی شرین میاں صاحب جے بوئے تے کھڑ کے سین دا استقبال کی دے بھئی ماں سالی سین دا پہلا قدمی دے ویڑے چاہے چیرے تے دھو ڈھائی پہچان نہیں سکی آدھی کہہ دینا کالین تے بائے بی بی آدھی ہر کوئی کہہ دینا کہ تُو کہہ دینا آکھ جدہ میں وس دیا ہے متینو قرآن پڑا آج تا منگلہ میں کربلا جیسی روحانیت حوصلے نال
ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਬੁਲੰਦ ਹੋਏ ਨਾ, ਰੋਵਣ ਨਾ ਆਵੇ ਤਾਂ ਸ਼ਕਲ ਬੜਾ ਬੈਠੇ ਕਰੋ, ਜਿਤਨੇ ਅਜ਼ਾਦਾਰ ਮੰਗ ਲਵਾਏ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਗ ਲਵਾਏ, ਹਰ ਬੰਦਾ ਝੋਲੀ ਫੈਲਾਵੇ ਰੂਹਾਨੀਅਤ ਐਸੇ ਬੰਦਾ ਲਾਉਂਦੇ ਵਾਰਿਸ ਆਏ ਨਾ, ਆਦੀ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਕੈਦੀ ਸੱਜਿਆ ਵਹਿੰਦਾ ਹੈ, ਮੈਂ ਕੋਈ ਤੋਹੀਨ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਬੀਬੀ ਆਦੀ ਭੁੱਲ ਜ਼ਰੂਰ ਗਈ, ਕਹਿ ਭੇਣ ਦਾ ਇੱਕ ਮਰ ਜਾਵੇ ਉਹ ਮਿੱਠੀਆਂ ਤੇ ਰੁਲਦੀ ਏ, ਮੈਂ ਉਹ ਹਾਂ ਜਿਹਦੇ ਨੌ ਮਾਰੇ ਗਏ, ਇੰਜ ਗੁਜ਼ਰੀ ਆਏ ਜਿਵੇਂ ਲੱਗਦਾ ਹੀ ਕੁਝ ਰਜ਼ਾਦਾਰ ਦਾ ਮੈਨੂੰ ਕਰਾਂ, ਜਿੰਨਾ ਤੱਕ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਵਾਜ਼ੇ ਜ਼ਾਹਿਰ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਆਦੀ ਜੇ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਾਇਆ ਹੈ, ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਜ਼ੈਨਬ ਆਈ, ਆਦੀ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਆਵੇ ਉਹਨੂੰ ਖਾਣਾ ਦੇਵੇ, ਖਾਣਾ ਨਾ ਖਾਵੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਦੇਵੇ, ਚੰਗਾ ਲਿਆਓ ਇਸ ਖਿਦਮਤ ਦਾ ਮੌਕਾ ਮੰਗਾ ਹੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਮੌਕਾ ਮੰਗਾਈ ਮੈਂ ਰੋਵਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ, ਮੈਨੂੰ ਫਿਰਾਵਾਂ ਦਾ ਨਾ ਚਾ ਕੇ ਰੋਵਣ ਕੋਈ ਨਾ, ਜੇ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੋ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀਓ, ਇਸ ਤੋਂ ਉੱਤੇ ਮਸਾਇਬ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਸ਼ਰੀਨ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਜ਼ੈਨਬ ਮਿੱਠੀ, ਮੇਰੀ ਸੈਣ ਸਰ ਦੀਵਾਲ ਖੋਲੇ ਨਾ, ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ ਆਦੀ ਆਇਓ ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮਾਤਮ ਜਾਇਜ਼ ਤੇਰੇ ਮਸਲਕ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਹੈ, ਅਦੀ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਹੈ ਨਾ ਵੱਤ ਨਾ ਚਾਵੇ, ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਨਾਂ ਹੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਜਾ ਫਿਰਾ ਹੋਏ ਅਦੀ ਬੈ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾ ਚਾ, ਬੀਬੀ ਆਦੀ ਹਸਨ ਦਾ ਵੀਰ, ਸਾਰੇ ਖੁਰਲਾਉ ਬਾਹਰ ਖਲੋਤੇ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮਾਤਮ ਦੀ ਦਾਵਤ ਵੀ ਦੇਣਾ, ਆਦੀ ਤਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਫਿਰਾਏ ਫਿਰਾ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾ, ਬੀਬੀ ਆਦੀ ਸੱਜਾਦ ਦਾ ਬਾਬਾ, ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਬਾਬਾ, ਆਦੀ ਤਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਪੁੱਤਰੇ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ, ਫਿਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਨਾਂ ਚਾ, ਬੀਬੀ ਆਦੀ ਲੁੱਟੀ ਕੁਬਰਾ ਦਾ ਬਾਬਾ, ਆਇਓ ਨਿਖੜੀ ਸੁਗਰਾ ਦਾ ਬਾਬਾ, ਆਇਓ ਸ਼ਾਮ ਦੀ ਕਹਿ ਦੇਣ ਸਕੀ, ਇਹਦੇ ਹੱਥ ਨੱਪ ਲਓ ਯਾਰ, ਚਿਹਰੇ ਤੇ ਅਜ਼ੀਅਤ ਨਹੀਂ, ਸਰ ਦਾ ਮਾਤਮ ਕਰ ਭੈਣਾਂ ਦੇ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਇਹ ਜਵਾਨਾਂ ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਆਜ਼ਾਦਾਰੋ ਧੀਆਂ ਦੇ ਨਾਂ ਰਲ ਗਏ, ਅਦੀ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਆਪਣਾ ਨਾ ਚਾ, ਬੀਬੀ ਅਦੀ ਮੈਂ ਦਾ ਨਾਂ ਸੁਣਨਾ ਹੀ ਆ, ਵੱਤ ਕੁਰਸੀ ਛੋੜ ਸ਼ਰੀਨ ਕੁਰਸੀ ਛੋੜੀਏ, ਜ਼ੈਨਬ ਅਦੀ ਵਾਲ ਖੋਲ ਸ਼ਰੀਨ ਵਾਲ ਖੋਲੇ, ਬੀਬੀ ਅਦੀ ਮੇਰੇ ਗੱਲ ਚ ਬਾਹੀ ਪਾ, ਕਲੀਜ ਬਾਈ ਸੈਣ ਦੇ ਗੱਲ ਚ, ਬੀਬੀ ਆਦੀ ਲੁੱਟੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ, ਜ਼ੈਨਬ ਦਾ ਨਾਮ ਆਏ ਬਾਈ ਕੱਜ ਲਈ ਆਪਣੇ ਹੁਜਰੇ ਤੋਂ ਦੌੜੀਏ, ਹੌਸਲੇ ਨਾਲ ਮੈਂ ਨੌਕਰ, ਹੌਸਲੇ ਨਾਲ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ, ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਲਵੇ ਲਈ ਆਦੀ ਕੁਰਾਨ ਚੈਨੀਆਂ, ਕੁਰਾਨ ਕੋਲ ਪੁੱਛਦੀਆਂ ਕਿਹੜੀ ਜ਼ੈਨਬ ਹੈ, ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਚ ਆਇਆ ਸਤਾਰਾ ਕਦਮ ਦੂਰ ਆਈ, ਕੁਰਾਨ ਰੇਲ ਛੋੜੀਏ, ਆਲੀਆ ਦੇ ਸਰ ਦਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਹੈ, ਇੱਕ ਇੱਕ ਪਾਰੇ ਚ ਆਵਾਜ਼ ਆਈ, ਨਮਾ ਯਰੀਦ ਲਾਹ ਯੁਲਹਿਬਾ, ਅਦੀ ਮਨ ਗਈਆਂ ਤੂੰ ਜ਼ੈਨਬ ਹੈ, ਕਿੱਥੇ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ, ਬੀਬੀ ਆਦੀ ਤੂੰ ਰਾਹ ਦੇਦੀ ਰਹੀਏ ਜਾਣਦਾ, ਮੈਂ ਉਹ ਅਕਬਰ ਮਰਾ ਆਈਆ ਉਹ ਨਗਰੀ ਹਾਈ, ਰਾਤ ਮਿਲ ਗਈ ਜੇ ਸਾਰੇ ਸਰ ਦਮਾਤਮ ਕਰੋ, ਜਿਹੜੇ ਭੈਣਾਂ ਦੇ ਭਰਾ ਯਥੀਆਂ ਦੇ ਪਿਉ ਬੈਠੇ ਹੋ, ਉੱਥਾ ਆਈਏ ਜਿੱਥੇ ਰਬਾਬ ਨਾਲ ਸਕੀਨਾ ਕੈਦ ਆਈ, ਆਦੀ ਛੋਟੀ ਕੈਦੇਣ ਮੂੰਹ ਤੋਂ ਹੱਥ ਹਟਾ, ਬੀਬੀ ਹੱਥ ਹਟਾਏ ਨੀਲੇ ਕਾਲੇ ਦਾਗ ਆਏ, ਓਏ ਧੀਆਂ ਲਿਆਓ ਆਦੀ ਤੇਰੇ ਰੁਖਸਾਰ ਕਾਲੇ ਕਿਉਂ ਮਿਲ, ਬੀਬੀ ਆਦੀ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ
जागीर दे बेचा मैं कुछ मेरे तमा जे मारे मैं पीऊ दिलास मालिक मेरे भाई को सेहत देवे हाथ न जोड़ो अल्लाह हाथ मातम वास्ते बनाए ना चलो रात रोवण आले दे हिस्से दवैण कीती जावा जय बाजार च रोवना है ओए छंगा लियो उठ आईए जिथा खून बैठा रोंदा आई सजाद आदि ये 22 साल दा जवान आज 90 साल दा बुढ़ा लगदा है जवान इंज त नहीं रोंदे जीवे तू वदा रोना है आदे नरवा डिठी मां टुरदी ओ बदमाशा बेचा मेरी दाढ़ी रंग बदला गई दिखे वीर देखा